کون رایداری چی کون خلق و تنصاب ور کون بس آسان خبر نا چه کم ملکی پینزش پیتا کل راسی ناانصافی دی تعلیم ناانصافی دی صحت کے ناانصافی پا عدالت کے ناانصافی پا پولیس کے ناانصافی دفتروں کے ناانصافی دی رشوت تک صبح اگر ٹی کون سا آسان خبر نا ہوا منگا چرالو ما تا دا صبح سمیلاو شیو دلتا دیشگردی وا دماکی وی خودکش حملے وی خلق اغوا کیدل کارخانیدار دا خطون اتلل سرمایدار دا صبح پریخوا او دی وجه نا دی صبح کے چا پیسا نی لگولا دی صبح کے چا کارخانی نی لگولی او دلتا با خلق ای ریدل تاگا دسرو جنگو آلن تپوس کون سپیرو تاسو لاری و خلقو دا خوشحالی ملا کن دا دیر سپیر خلق دی او تاسو سو صحابی خلقو زن پوئے گا چه تاسو زان دی سر ولی سپیر کڑے دی تاسو ولی زان رستو کڑے او پاکستان سر نیو والا نندل دا پاکستان کے گھٹے گھٹے پاکی آنی نی کہ ان پی رام شیز دو اسم تی نیشی جوڑو رے او چه کمر آگری آتا ماشا ماں کتی نی کچانے دلی دلی ماں پینزہ دیش کال سیاستوں کو ایدہی دا تور شکل دا بدرنگ شکل ماں تمالن دے ایدہی تور حرکتوں نے ماں تمالن دی تو سو نور سو بات تشی خبریں کئی خود ماں لے دی در نارے موانی ارمان ماں لے دی تماشا کتی لی دا زچے سملے کی دا غل را پاسی دی ماں بینا اور را بانو لگی چھے غل را پاسی پتے لیکن صاحب آنے تنقید کئی نما تا دیر ہو سرش زکتا پینزے کالا تو دے دی سکار کرے وے میں تاسو تعلیم نظام بدا سے ہو تاسو سکول کی باستاد غیر حاضر ہو یہ غریب بچے با پس مکن آس تو پس کنونے کی بجلی روا پس کنونے کی اوبا بنے وے دو استازان او شپک کمرے وے شپک پا کے کلاسونو تو سوچو گئی چی غریب سر ظلم چاہ کرے دے دی سیاستانو دی لیڈرانو تاسو تباہ کرے تاسو سوچنے لے کرے دیلی پاکستان دیدی صوبے تعلیم دی تباہ کو زکر سیاست میں کولو پاستاب میں سیاست کولو دی سکول تپوسے نے لے کرے دی نتیجے تپوسے نے لے کرے دی غریب بچی سر نا انصافی کری دا من دی تیرے کے انصاف حکومت وقت سروے لیشی چی سکول کے مو استاز حاضر کو سکول کے مو بجلی برابر کا سکولنوں کے مو سلخانے برابر کے سکولنوں کے مو عبو بندبسو کو اور سکولنوں کے مدے غریب بچے رزمک نرا پاس اولو پا کورسائی کی مکین ہوئی او سو ورسالہ بلا خبرہ دے انگریزان دورنا دے ملک کے انگریزان دو تبکی جوڑی کڑی یو دے غریب دے پارا یو دے امیر دے پارا دے غریبانانو بچو چاہتا پوس کڑے دے چی دے غریب بچے با سرکاری سکول کی پا اردو کے سبق ہوئی تو دے خانان او دے مون بچی پا انگریزائی کے سبق ہوئی چاہ سوچ کڑے دے چی کالیج ہوئی نوسی خو انگریزی دا چی لس کالا دا بچی تعلیم با اردو کیوں کی مدعی مقابلہ کولی شی دے دے سرمایدار مقابلہ کولی شی دے خانان او بچو مقابلہ کولی شی مدعا چاہ سر غم نو چی دلتا غریب دے اگر مقابلہ نشی کولے او خان پیدایشی دے ملک حکمران جوڑ دے مدعا دے تحقیل صاحب تبدیلی راوستا چی سرکاری سکولنوں کے مدرتا دے انگریزی تعلیم شروع کو آگا بچی نن سنورم کلاس تاورا سیدل او انشاءاللہ تعالی شپک کالا پس و کالا پس دے غریب بچے با ان دے دے خانانا مقابلہ کئی دے یہ کمان جی دے با میدان ترازی زکا چی تو یو بیلڈنگ جوڑے یو بیلڈنگ تا کمزور ہے بنیاد یو تا طاقتور بنیاد نو کمزور ہے بیلڈنگ نشی خطے را غرزی گی نو دا چاہ غم نو دا سمرا حکومتوں نے راغلی ہو لئی سر فکر نو چو سکولوں نے نتیجہ صدا امتحانوں کے با چیٹیں کے دو امتحانوں نے با رکھازوں کے مو کیمرے ہو لگاولے چو بہترین تعلیم راشی بہترین نظام جوشی لئی سر خدا فکر نو اور بانا سکول کے استاد نے تو وجہ سوا چو استاد بانے سیاست ہو تو استاد فرانسور کا کوئی اور سکول کے 500 سازان شر و سازان اور باقی سکولوں نے خالی زکر چاہ گئی سرد غریبانانو فکر نو اگئی سردہ غم نو چردہ غریب بکیا سوک دے
د تعلیم او سره فکر نو تحریک انصاف سر عمران خان سره دا کم دی چې دې ملک بهترین تعلیم پکار دی کله پورې چې یو رنګ تعلیم نه شو یو رنګ سکولونه نه شول یو رنګ استاذان مل نه شو نو دا مقابله نشي کېدی دا د تحریک انصاف منشور دی چې دې پاکستان کې به بهترین تعلیم ورکو او پاکستان به مخکې بوځو هم زه دا تپوس کوم چې تاسو د هسپتالونه چاته به کړو دیکھے ڈاکٹران والے نو دیکھے دوائی چاہ تپوس والے نے کہو دو دیکھے علاج بندوبست چاہ تپوس والے نے کہو دو زکا چیے اگر اس طرح دی کمزوری اور دی غریب غم نو اگر اس طرح پریشانی نو اگر راغلی ہوں لوٹ مار دے پارا اگر ایزی لوڈ اغسطلے تر راغلی ہوں اگر غلا ڈاکی تر راغلی ہوں زکا اسپتالو نہ تباو میں اللہ تعالیٰ شکر دے چاہ اسپتالو کے ڈاکٹر حاضر دے اسپتال کے ٹیکنیشن اور میل فیمیل نرس حاضر دے اسپتالوں کے رات ماں تو بڑا مشینری رکھڑی ٹول اسپتالوں مشینری خراب دئی سر پہ کر نو چاہے غریب چاہے اسپتال تلاشی آگا تک کم تکلیف میں لاؤشی منگ منگا اسپتالوں کی چاہے زو وزیر اعلیٰ شو او پپین زکار کیا تزرا دا فرق دے تیری کے ساتھ منگ لاشی دی صوبی ہر کوٹا چکرال تلاشی کوئستان تلاشی برونو تلاشی تا سوال تا پس کنون کے استاد حاضر بھی نہیں پاس بطال کے بے ڈاکٹر حاضر بھی نہیں تا دے انشو کو لے زکر چے دے سر غم نو دے سر فکر نو اب یا وہ پانزو ذرہ مونگا نیوی استازان برتی کل و میرے اکمہ برتی کل آگا استازان چے تیرشیو حکومتونو کی لسم